ہاں، گلیں چاروکاں، اللہ شمارا وش و سلامت بکنت، چونکہ شما راہ دگہ ہر ٹائم اپڈیٹ کنگا ایں۔ اے کار جاری ایں، یونیورسٹی ایں، ہر ٹائم ما شمارا لوکیشن ءَ دیگا آیاں، ایشی مئے کار جاری ایں، ما وتی فصیلاں بندگا ایں، وتی کار کنسٹرکشن چلگا ایں، اور اے مئے ہر ٹائم ما شمارا لوکیشن پیش داشتا، اور ڈمپر ہم کار آیاں، ما شمارا مزید پیش داراں، اور انشاءاللہ کار کنسٹرکشن جاری ایں۔ ہما مردم کہ زرتا ایں، خوشحالی کہ یعنی کنسٹرکشن جاری ایں۔ ما شمارا گوشتگا کہ یعنی ما کار کنگا ایں، کار مئے جاری ایں۔ زمین ایں۔ ڈمپر ہم کارا آیانت اور ادا چہ مئے سوسائٹی مکمل چار دیواری کہ ما گوشتا ہمے طریقہ انشاءاللہ ما وتی زبان سرا اوشتیں۔ مئے سوسائٹی انشاءاللہ چار دیواری بیگا۔ اے مئے اے طریقہ سوسائٹی مئے پسیل توکا بیتیں، بالکل چار دیواری توکا۔ چار دیواری بنگا ایں۔ اور انچو کہ شما سرپدے، نیدا چہ 40 ایکڑ مئے زمینی۔ فصیل بنگا ایں، چار اے مئے لوکیشن جو ما شمارا ہر ٹائم پیش داشتا 3 ماہ توکا۔ تو الحمدللہ۔ اور انچی ما نارمل چیز ہم یوز کنگا نہیں، بلاک ہم بجری ہے۔ یعنی انچی طریقہ کہ مضبوط بہ بی مستقبلا۔ چون بھی کہ دومی روچ۔ ہاں؟ اے مئے بلے حدود زمینانی۔ اور ما شمارا بائیں۔ شما واجہ اے 600 گز ادا چہ بگر نی آ کونا چہ آ کونا، اے چاریں کونا نیمگا پر پیش دارگا، اے 600 گز، 600 گز، یعنی اے وڑا لے آؤٹ کتگ۔ شما چارتے گندگا اے۔ اے پسیل ایں اور شے ڈمپر ہم کارا ہیں، شما شاید گندگا اے۔ ڈمپر ہم اے زمین اے جو ہر جگہ لے آؤٹ نہیں، ہر جگہ مثلا زمین جہل برز ایں، مئے ذمہ داری کہ ما آئی سیدھا بکنیں۔ یک ڈمپر وجہ چو خرچ، چو مہنگائی ایں۔ چار ڈمپر ہر روچ کاراں، لے آؤٹ کنگا ایں، زمین سیدھا کنگا ایں، زمین بار دیگا ایں، ہر جاگہ مثالے کجام طریقہ کہ مسئلہ مسائل۔ سسٹم کار زبردست بیگا ایں۔ اور باقی چار دیواری یونی سسٹم بیگا ایں۔ ہر جگہ کا زمین جہل ایں تو ہر جگہ مثال ہے مردم برز کنت ایں، یعنی یکیں لیول ءَ بہ بی زمین، یکیں سیدھے ءَ بہ بی۔ اور ادے مین خوبی ایش ایں کہ ادا گوات وش کشی۔ مانا بھائی سک وش بی۔ اے گوات ءِ ما عاشقاں۔ اور ادا چہ بگر چا چم کار کن انشاءاللہ۔ اے زمین ءَ۔ مئے دوست سنگت اسلم جان ءَ گوشتگ کہ من زمینی زوراں، ما اتکیں ہمشی ہمدا گوات ورگا ایں، ہنر ہم اتکا اور ما وتی زمین ءَ پیش دارگا ایں۔ باقی کنسٹرکشن، ہر کجا خیر، مغرب بانگ انشاءاللہ۔ ہمدا زمین سرا مغرب نماز وانیں انشاءاللہ۔ لبیک۔ لائٹ ہم ایک پیش دار۔ شاید کیمرہ چم ظاہر ہو۔ چمک گندگا مچ کتگا سر لائٹ۔ آتا بلے کشتہ ڈنے۔